السلام علیکم ناظرین، میں آپ کا میزبان چوہدری صبر شیراز۔ اس وقت جی ناظرین ویڈیو دسی رہے ہاں چکسواری، ضلع میرپور آزاد کشمیر۔ ناظرین، سٹارٹنگ تساں ویڈیو تکی ہوسی، گندے پانی نالی جائی رہی ہے، اس نے وچوں صاف پانی جیہڑا پینے لوک اتھا چکسواری نے، او پیپ گزری رہیا۔ ناظرین، تساں تکی سکنے ہو، پانی وی نالے لیک ہے، کتنا نائی ضائع وی ہوئی رہیا۔ پلس ناظرین، اس نا نقصان وی تکی سکنے ہو کتنے زیادہ ہیں۔ ناظرین، جس ٹائم اے پانی گندے نی نالی فل ہونی ہے، اس ٹائم جسلے موٹر چلانے آں، اس ٹائم جسلے دوبارہ بند کرنے آں، جتنا گندا پانی ہونا زیادہ چوسنی ہے مشین، او ساڑا کھوئے وی جانا ہے، جس ٹینکی وچ پانی سیف ہونا جائی کے اتھے وی جانا ہے۔ میں انتظامیہ گزارش کرنا، جیہڑے نے کھوہ نے مالک آں، جتھے جتھے پانی جائی رہیا، اس پیپے ٹھیک کراں، تاکہ عوام علاقہ چکسواری نے جیہڑے پانی گندا نہ پیاں۔ ناظرین، بہت زیادہ جراثیم تساں تکی سکنے ہو بازار اندر۔ اس تو علاوہ ناظرین تکی سکنے ہو مسجد اگے ایک کھڈا پیا ہے، تقریباً سال توں زیادہ ٹائم ہوئی گیا سی۔ اجے تک انتظامیہ اس نے پر کوئی کاروائی نہیں کری رہی۔ اتھوں ٹرک ہی بڑے بڑے وزنی جانے ناظرین، مسجد کول ہے ناظرین، اگر ٹرک اتھا کوئی پھسنا ہے مسجد ڈیمیج ہوسی۔ میں انتظامیہ گزارش کرنا، او وی مسئلہ حل کراں۔ شکریہ، جزاک اللہ۔